شرپمندیں چاروکاں، شما انچو کہ سینا گندگا ات، اے گاڑی وشیں آپا برتا و روکپتی بلوچستان ءِ دمگیں ہمے ہور و ہاراں چہ آپا برتا، چہ آپ ءِ وجہ گاڑی پستا نوشاں شیولی آورتا کہ گاڑی ءَ بکشاں۔ بیائے ما شما چاریں کہ ادا باریں چی گپ و تران بیت، الما تامرا بچاریں، شمارا سرپدی رسیت۔ جی شرپمندیں چاروکاں، اے 2000 ءَ ہمے ہور ءِ آپا برتا سرباز ءِ دمگا کہ کپتا و پدا آپا باڑ داتا۔ آپ ءِ باڑ دیگ ءِ سبب ءَ چہ اے 2000 کل بوتا، نوں اشاں آورتا شیول بیلچہ و بازیں مہلوک و مردمے اتکا اشی سین و ندارہ ءِ چارگا۔ نوں لوٹاں کہ اے 2000 ءَ بکشنت و پدا شیول ءِ سرا اشی ءِ ہاک ماکاں دور کنگا انت تاکہ ایشرا بکشنت و ڈنا بیاراں۔ بلے چو کہ انچو مہلوک و مردم جمع ایں، اگہ ایشاں ہمت بکتیں تو اے گاڑی یقیناً چہ بغیر شیولئیگا بلکنا ایشاں ہم چست کتگ ات۔ بلے پدا بھی بلکنا لچو نین ءِ وجہ ءَ چہ مردم ہمت کنگا نیاں، ہمیشاں ہاکانی کرگ و برگا انت تاکہ گاڑی ءَ بکشنت و چست بکننت، بلے گاڑی آپا جاسکینتا و ہلاس کتا، چو کہ گندگ بوگا انت، چیرے آئی ءِ ہڈ وغیرہ درائیں چیز وڑتا شتگاں۔ بلے پدا بھی ہمیشاں کوشش کنگا انت کہ بکشنتے۔ و دومی گپ اش انت کہ پدا آپ ءِ برگ ءِ سببا چہ گاڑی انچیں جاگہے اتکگ کہ گاڑی ءَ را پدا سرا یک مچے ہمدا ہم کپتا، ہمے مچے وجہ ءَ چہ گاڑی ہمدا آپ ءَ شاید داشتہ یا پتار داتہ، چمیشی ءَ چہ کمو مشکل انت و اے مردم کوشش کنگا انت کہ بکشنت۔